بسم الله الرحمٰن الرحيم سوره نبأ ڪهڙي ڳالهه بابت هڪ ٻئي کان پڇن ٿا؟ هائو، هڪڙي اهڙي وڏي واقعي بابت، جنهن جي ٿيڻ ۾ اهي پاڻ ۾ مختلف آهن. ائين سندن خيالن وانگر نه آهي، سگهو ئي ڄاڻندا. وري به چئون ٿا ته ائين نه آهي، سگهو ئي ڄاڻندا. زمين کي وڇاڻو نه ڪيو اٿئون ڇا؟ ۽ جبلن کي ميخون ۽ اوهان کي جوڙو جوڙو نر ۽ مادي بڻايوسون ۽ اوهان جي ننڊ کي فرحت بڻايوسون ۽ رات کي رات کي ڍڪ ڪيوسون ۽ ڏينهن کي گذران جو وقت ڪيوسون ۽ اوهان جي مٿئون ست محڪم آسمان بڻاياسون ۽ هڪ چمڪندڙ ڏيئو سج بڻايوسون ۽ ڪڪرن مان پلٽندڙ پاڻي وسايوسون ته ان سان ان ۽ سلا ڄمايون ۽ گهاٽا باغ به. بيشڪ فيصلي جو ڏينهن هڪ مقرر مهل آهي، جنهن ڏينهن صور ۾ ڦوڪبو، توهين ٽوليون ٽوليون ٿي ايندؤ ۽ آسمان کولبو پوء دروازا ٿي پوندو ۽ جبل هلائبا پوء رڃ وانگر ٿيندا. بيشڪ دوزخ انتظار ڪڍڻ وارو آهي، جو هٺيلن جو رهڻ جو هنڌ آهي. منجهس ڪيئي ڊگهيون مدتون رهندا، ان ۾ نه ڪا ٿڌائي ۽ نه ڪا پيئڻ جي شيء چکندا. تتي پاڻي ۽ روڳ کان سواء اهو سندن پورو پورو بدلو آهي، ڇو ته اهي حساب ڏيڻ جي اميد نه رکندا هئا ۽ اسان جي حڪمن کي بلڪل ڪوڙو ڀائيندا هئا ۽ سڀ شيء کي لکي ڳڻي ڇڏيو اٿئون. پوء چئبن ته مزو چکو جو عذاب کان سواء اوهان تي ٻيو ڪي به ٻيو ڪي به نه وڌائينداسون. بيشڪ پرهيزگارن لاء ڪاميابي آهي جو باغ ۽ ڊاکون ۽ هم عمر نوجوان زالون ۽ شراب جا ڇلڪندڙ پيالا به اتي نه ڪا اجائي بڪ ۽ نڪي نه ڪو ڪوڙ ٻڌندا. اهو پورو بدلو تنهنجي پالڻهار کان انعام عطا ڪيل حساب روء آهي، جو آسمانن ۽ زمين جو ۽ جيڪي ٻنهي جي وچ ۾ آهي تن جو پالڻهار ٻاجهارو آهي. ان جي هيبت کان ڪو به ورندي ڏئي نه سگهندو. جنهن ڏينهن روح ۽ سڀئي ملائڪ صفون ٻڌي بيهندا، تنهن ڏينهن جنهن کي ٻاجهاري الله کان موڪل ڏني هوندي ۽ پوري ڳالهه ڳالهائي هوندائين، تنهن کان سواء ٻيو ڪي به نه ڳالهائيندا. اهو ڏينهن سچ پچ ٿيڻو آهي، تنهن ڪري جيڪو جيڪو گهري سو پنهنجي پالڻهار ڏانهن پنهنجي رهڻ جو هنڌ ٺاهي. بيشڪ اسان اوهان کي ويجهي عذاب اچڻ کان ڊيڄاري چڪاسون، جنهن ڏينهن آدمي اهو ڏسندو جيڪي سندس ٻنهي هٿن اڳ ڪري موڪليو ۽ ڪافر چوندو ته هاء ارمان جيڪر آئون مٽي هجان ها.